ہم لاتے ہیں ٹاک شوز اور ان لمیٹڈ انٹرٹینمنٹ صرف یوٹیوب پر۔ اگر آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کر کے ہماری لیٹسٹ ویڈیوز کے بارے میں اپڈیٹ جانیں۔ سبسکرائب کیجیے اور ہم آپ کو لیے چلیں گے آپ السلام علیکم۔ تہاݙی خدمت وچ حاضر ہے ممتاز شام۔ ممتاز شام، سارے دوستاں کوں ممتاز شام دی طرفوں سلام پہنچے۔ میرا ہک ڈرامہ آندا پئے بالکل نواں، گھا چور۔ ڈرامے دا ناں ہے گھا چور۔ ٻہوں ہی جلد سکرین تے آویسی یوٹیوب چینل دے اتے۔ او تساں ݙیکھسو، انشاءاللہ تعالیٰ تہاکوں بڑا لطف آسی، بڑا مزہ آسی۔ اور نال نال میرا چینل وی سبسکرائب کریسو، لائک we کریسو، اور ڈرامے کوں، اور باقی جتنے میرے کلپ ہن، میرے ڈرامے ہن، اوکوں شیئر وی کریسو۔ اور جنہاں میرے دوستاں کوں شوق ہے ڈرامے دے وچ کم کرݨ دا یا میرے کلپاں دے وچ کم کرݨ دا شوق ہے، او میرا سکرین دے اتے نمبر چلدا پئے، اس نمبر تے رابطہ کریسن اور انشاءاللہ تعالیٰ میں انہاں کوں موقع ݙیساں اپݨے کلپاں دے وچ کم کرݨ دا اور ڈرامے دے وچ وی کم کرݨ دا میں موقع ݙیساں۔ جلد در جلد آندا پئے ڈرامہ گھا چور، اور اس توں بعد ہک وت ٻیا ڈرامہ آسی، اوندا تعارف میں بعد وچ کرویساں۔ پہلے اے ڈرامہ آسی گھا چور۔ ممتاز شام، سلام۔